زبان انسان ءِ پجار انت، ہمے ہاترا ہر کس ہبر کنگ لوٹی۔ بلوچ زندمان ءِ راجی جیڑہ، سیاسی جیڑہ، چاگردی جیڑہ، لبزانکی ءُ نفسیاتی جیڑہاں ہوار ایندگہ تک ءُ پہنادانی سرا تران کناں گوں لس مہلوک ءَ ءُ گوں بلوچ کواسیں زانتکاراں۔ یات بداریت، بلوچی مراگش تران ماں مئے گوں شمئے وتی گدان ٹی وی ءَ۔ دلگوش، تران مراگش ءِ مہمانانی ہیال ءُ ہبر آیانی وتی جندئیگ انت، گدان ٹی وی ءِ تپاک کنگ المی نہ انت۔ گدان ٹی وی وتی چاروک ءُ گوشداروکانی ہاترا یک وسیلہ یے کہ درشان ءِ آزاتی ءِ سرا یکین داریت ءُ وتی لس مہلوک ءِ آسراتی ءَ پہ نبشتہ کار ءُ کواس، سیاسی ءُ مذہبی سروکاناں ہمایانی جند ءِ زبان ءَ ہبر کنگ ءِ موقع ءُ آسراتی دنت۔ دروت ءُ درہبات پہ بلوچ راج ءَ۔ شرفمنداں، ہر کجا ءَ ہر جاگہ ءَ وش ءُ شاد بات ئے۔ ما ہمک وہداں جہد کناں، کوشش کناں کہ یک نوکیں سرحالے ءِ سرا گوں نوکیں چیزے ءَ گوں نوکیں دروشمے ءَ گدان ٹی وی ءِ گوشداروک ءُ چاروکاناں سرپدی بدیاں۔ شرفمنداں، اے راستیں ہبرے کہ ہر کجام راج کہ گیشتر وتی سرا جہد کن، گیشتر وترا پٹ ءُ لوٹ کن، گیشتر وتی زندمان ءِ سرا چمشانک دن، گڑا آ راجانی زند، آ راج گیشتر ءُ مستر زندگ بوت کرت کناں۔ مرچی ما یک سرحالے ءِ سرا تران کناں، دود ءُ ربیدگ ءِ سرا۔ بلے ایشی چہ پیش ما بلوچ community of British Columbia Vancouver Canada ءِ بابت ءَ شمارا سرپدی دیاں کہ اے کمیونٹی ءِ بنگیج 2010 ءَ عزیز بلوچ، خدابخش بلوچ اور بانک عائشہ ناروی ءِ جہد ءِ برورد ءَ دیما آہتگ ءُ اے ادارہ این جی او ءِ شکل ءَ رجسٹرڈ بوتگ۔ پدا کینیڈا ءِ یک ملٹی کلچر سوسائٹی ءَ آیاں وتی کساس ءَ جہد کرتگ ءُ وتی پجار، وتی زبان، وتی کلچر جہان ءِ دیما انٹروڈیوس کنائینتہ اور آئی پجار ءَ کنائینتہ کہ ایشی ایگزیکٹو ڈائریکٹر عزیز بلوچ، بورڈ آف ڈائریکٹر واجہ خدابخش بلوچ انت، بانک عائشہ ناروی زالبولانی بورڈ آف ڈائریکٹر انت کہ مروچی مئے تران مراگش ءِ مہمان انت۔ شرفمنداں، بلوچ کمیونٹی آف بزنس کولمبیا دراہیں مراگش ستا کرزاں کہ ایشانی کاراں یک جوانیں مطلب اثرے دور داتگ۔ ایشی سرا مروچی تران کنت بانک عائشہ ناروی کہ گوں ما یک شریں آرٹسٹ، یک جوانیں ازمکارے کہ آ یک بلوچ زالبولانی جہد ءِ سرا جہد کنگا ایں اور کینیڈا ءَ گوں ہمے گل ءَ ہمگرنچیں اور بندوکیں۔ بلے ایشی چہ پیش کہ ما بانک عائشہ گوں گپ ءُ تران بکناں یا شمارا سرپدی بدیاں اور آئی ہیال ءُ مارشت ءَ شمارا سر بکناں، یک کسانیں چمشانکے بانک ءِ کرتگیں ہما ازمانی سرا، ہما کار کہ آئی جوڑ کرتگاں، ہما کار کہ کرتگاں، کمو ایشاں چاراں۔ بلے۔ منتوار بانک عائشہ کہ تو مروچی مئے دیوان آہتے، مارا شرف دات و وہد دا۔ ما ایشی چہ پیش کہ ترا چہ دگہ باز سرپدی بزوراں، تو بندات مارا مئے چاروکانا، اشکنوکانا بلوچ کمیونٹی آف برٹش کولمبیا ءِ بارے ءَ کم سرپدی بدے گوں کہ ایشی جند چی و شما کار چی کنگا ایں؟ موج سلامانا و عید مبارکی ءَ پہ تمام گدان ٹی وی ءِ چاروکان پیش دارین، آوان عید مبارکی ءَ گوشین۔ بلوچ کمیونٹی برٹش کولمبیا ءَ تقریباً 10 سالے کہ ما رجسٹر کتہ و ادا گیشتر ما لوٹتہ کہ بلوچانا، ہر کسی بلوچ آ وڑے کہ وت لوٹن بلوچ مخلوقانا دربارے بلوچاں ہبر دین، ما لوٹن کہ وتی جندا ما وت انٹروڈیوس کنن، ما وت گوشن کہ ما کے ہستن۔ پریشا کہ ہر کس وتی نظر ءَ بلوچ ءَ و ہچ کس نہ لوٹی، دگرے نہ لوٹی ترا بال برز بارت۔ ہر جا کہ شریں چیزے است کہ بیائی پراؤڈ بئے، آئرا لوٹن شیئر کنن۔ پہ آ خاطر ما فکر کنیں کہ ہر بلوچے دنیا ءِ تہا ای آئی وظیفہ ای کہ ریسپانسبلٹی داری کہ بلوچ ءَ وترا یعنی نمائندہ شہ بلوچاں بزانت۔ ای اما ہر کجام بلوچانی چے بہ ڈن ملکاں چے بلوچستان ءِ تہا اول ما باید وتی دود و ربیدگ ءَ بساتنت و بلوچ ءِ ناما زندگ بدارن، گڑا بتوانن گوشن ما بلوچ۔ منتوار، باز جوان۔ بانک، ایشی مطلب یک جستے دگہ کناں کہ تو، تئی نشتگے، مطلب تو دگہ جاگہ یا ملکے کہ تئی جاگہ، تئی کلچر، تئی مطلب بازیں چیز کہ بوتگاں، آ اوور آل بلوچی جاگہ یا تہ نہ بوتگاں، مطلب تو گیشتر تو یا تو افغانستان بوتے یا کینیڈا بوتے یا بلے بندات ءَ شروع ءَ چہ تو تئی انٹرسٹ چون پاد آتا کہ اے فیلڈ ءِ نیمگ ءَ تو چون وہتے یا سکین ترا رسے جاگے تو متاثر بوتے یا چون وہتے؟ من کابل ءَ دنیا اتاں، کابل مزن بوتہ، منی پس عبدالبصیر بلوچ وتی یعنی شہ ہائی اسکول ءِ دورہ افغانستان ءِ بلوچی پروگرام ءَ بہ رادیو افغانستان ءَ اودا کار کرتہ و بلوچی کلچر ءِ سرا و بلوچستان ءِ باروا باز آئرا سک انٹرسٹ بوتہ۔ آئی جندے آئیڈینٹیٹی ءَ، آئی جندے قوم ءِ باروا آئرا ہم دوستی باز بوتہ و ہم باز سک کار کرتہ وتی وسع اندازہ۔ پہ آ خاطر منی پسا یعنی فکر کرتہ کہ وقتی ڈن ءَ شہ بلوچستان ءَ مردم چکان ءَ مزن کن، یا آوانی ریسپانسبلٹی انت کہ وتی چکان ءَ شہ کلچر ءَ یعنی ہنچا مہر ءُ محبت ءَ آئی مردمانی، آئی قوم ءَ، آئی ملک ءَ بہ وتی چکانی دلا بلدی کہ آ وت، یعنی ما اولا نزانتہ کہ من چینکہ بلوچ، ما اولا نزانتہ کہ من چینکہ بلوچ بوتن ءَ وتی ءَ پراؤڈ اوں۔ پریشا کہ من وقتی بلوچستان ءَ من شتہ، من کہ کابل ءَ مزن بوتہ، اودا ہر کس ما باز بدیں عادتے ما بلوچانی کہ جوانیں چیزان ءَ یک کس وتی یک دگرے ءَ نہ گندن۔ ایشرا جی، جی۔ بلوچستان ءَ کہ منی کہ بلوچستان ءَ مزن نہ بوتہ بلوچی ءَ بر دیں۔ جی۔ منی کہ بلوچستان ءَ مزن نہ بوتہ باز چیزان وتی کلچر ءِ بارہ ءَ زانی۔ ایشرا ہچ کس ءَ نہ دیست، ولی آ گونڈکیں چیزے کہ من وتی، بالاخرہ اما کامل کامل ہچ کہ نہ ایں۔ اما آئرا تمام پوائنٹ ءَ کرتن کہ او تو مثلاً اے کارا نباید ایرن کنے، آ کار، من دیست کہ ہچ کس خوشحال نیست ایشی کہ من چینکر سک کار کنی لوٹیں بلوچ بئیں و ہر کجا، گڑا من اصلاً گیو اپ کو، من گوشت اوکے، من شہ بلوچستان ءَ برئیں دگہ منا بس، من دگہ اصلاً بلوچے نہ اوں۔ یعنی منا بلوچستان ءَ اینکہ سک پانشمنٹ کرتن کہ من گوشت من دگہ بلوچے نہ اوں، باز سک ریئیکشن نشان دات۔ من حتی بلوچستان ءَ ہر کجا نوبت ءَ ہر کجا بلوچانی محبت ای بوتہ و تو پچے بلوچی گد گورا نہ کنے؟ من سردین ملک ءَ مزن بوتہ، بلوچستان گرمے، بلوچی گد پہ من سنگینے۔ و خب، بالاخرہ ای یعنی سکے پہ کسے کہ انون من ایشان گوشین پیشا کہ ڈن ملکانی تہ بلوچ کہ ہستن، آوانی چوکان ہم ہمین کہ پہ آوان سکے، من زانین کہ آ چے فیل کنن۔ ولی وقتی من بلوچستان در بوت، یک ماہ گوستت من یعنی سک ڈیپریس بوت۔ من یکی شہ براسان شہ وینیپگ ءَ گوں من تماس گپت، شہ مئے ملکان شہ نیمروز ءَ۔ و ہمے احوال ءَ جست کو، من گوشتم خدای پارے تو یک چند بلوچ کانٹیکٹ نمبر ءَ چیزی پہ من پیدا کن برٹش کولمبیا کہ من ادا من ریئلائز کرتہ کہ من چینکر بلوچم۔ من ادا دیست، من ادا آت اول شت افغان کمیونٹی نزدیک و من دیست کہ من چینکہ گوں آوان تفاوت ہستی۔ مئے دید ءِ تہ، مئے پرسنالٹی ءِ تہ۔ و چہ اودا ما حتی گوگل ءَ سرچ کو Baloch who live in British Columbia کہ ما بلوچان پیدا کرتا، آوان کال کرتا کہ یعنی حتی نمبر نگیرا، حتی فوری کال کرتا۔ من عائشہ بلوچ و حتی نوکا بی سی ءَ من لوٹیں شما را بیندی۔ اما ای رنگ ہم دیگہ دور را پیدا کرتن۔ و باز خوشحال اوں من ادا وتی فامیلی ءَ پدا پیدا کو، یعنی واجہ عزیز بلوچ منی براسے، خدا بخش منی براسے۔ I feel really like نی جندے براسے، یعنی آ کسی کہ شمی اونا ما آ رنگا وانا فیل کنی۔ و انچا کہ بلوچ زالبولان تمام وتی براسان تکہ کنن، آوان چو کوہ وتی پشتا زانن، من ایشان وتی براس زانین و سک سک پراؤڈ اوں شاوان۔ و من گندین تفاوت، من افغانی ہم ہستوں، وتی افغان بوتن ہم پراؤڈ اوں، ولی ابر ادای کہ آ فیلنگ، آ سیفٹی کہ من گو بلوچ حس کنین، آئرا گو ہیچ کس دیگہ نتوانی حس کنین۔ وتی مہر بانک کہ مردم را انٹرسٹ یا کہ حب اور واہگ بہ بی گڑا الم وتی منزل ءَ یا کہ وتی ہم کیریئر ءَ بلڈ اپ کرت کن۔ اچھا، دگہ یک جستے من ترا کناں کہ آرٹسٹ، ہنچو کہ تو یک آرٹسٹ ئے، ازمکار ئے، ہنچو کہ یہ شاعرے لبزانی تہا وتی خیال ءَ بیان کن یا کہ پینٹنگ ءِ برش ءِ تہا آ، مطلب برش ءِ سرا وتی کنت، یک سمبل ءِ سرا۔ تئی تو ماڈل و شکلانی تہا گیشتر کار کنے یا کہ تئی ازم ءِ گیشتر عکس کہ دیما آتکگ ہمیشانی تہا انت۔ تئی فوکس چی بوتگ گیشتر؟ تو کجام چیزا فوکس کنگ ءَ ئے؟ بلوچانی کجام جیڑہ ءَ دیما آرگ لوٹگ ءَ ئے؟ ہر آرٹسٹے، ہر شاعرے، ہر ازمکارے گیشتر وتی دل ءِ ہبر ءَ لوٹی، آ وڑے کہ وت توانی ءَ تمثیل کن، آئرا لوٹی نشان دہ۔ و من فکر کنین کہ من وترا آرٹسٹ گوشتگ نہ کہ صرف ہر کجام شما، شما آ وڑے کہ لوٹن وترا انٹروڈیوس کنن، ہما وڑا یعنی وتی جہد ءَ کنن۔ من فکر کنین ما ہر گامی کہ وتی لائف ءِ تہ زورین، انچا کہ می پس ما گوشتہ، یعنی ہر روچے ہم مارا روچ ءِ تہ 100 وار منشن کرتہ، بلوچ جنک اے کارا نہ کن، بلوچ جنک آ کارا نہ کن۔ لائک من ریئلی کہ بوشین انچو کہ چو کلاس ءِ تہ ہر روچ نندے و یک درس گرے، ہما وڑا ما مزن بوتن کہ مارا ہر روچی، ہر گامی کہ ما زرتن، می پس مارا گوشتہ کہ اے کارا بلوچ نہ کن۔ پس to do or not do بلوچی کلچر ءَ من شما گیشتر فکر نہ کنین کسے بزان کہ بلوچی کر لمٹ ہستی، باز کاران نباید کن۔ اگر کن گڑا شہ بلوچی ءَ درے۔ ای کہ بعض مردمان من دیستہ کہ گوشن کہ او بلوچی گد کہ نہ پوشاں، آ بلوچ نہ، نہ، آ رنگ نے۔ باز، باز مزنیں چیز، یعنی بلوچ یک قوم پر افتخارے کہ بلوچ بوتن بہ باز دگہ چیزانے۔ یعنی جست گدے گورا کنگ نہ کہ تو بلوچی گدے گورا کنگ، گوشے من بلوچی ہم۔ بلوچ دروگ نہ بری، بلوچ یک یا دگہ سرا پہ یک دگہ رد چا نہ سندی، نی پہ وتی براسا با نہ کن۔ یعنی بلوچ لج و میار مزنی نی، بلوچ باز، باز انچہ کہ من بلوچ درست کرتا، ای صرف ایشی سرا نئے بلوچ بوتن کہ تو چی گدے گورا کنے، ای ظاہرین چیزے۔ ولی ای ہم مئے آئیڈینٹیٹی ء، ما اگر وتی گدا وت حرمت میل نہ، ای گڑا ہچ چی نہ انت کہ تو شہ دگرے بلوٹے کہ ترا ریسپیکٹ کن، تو بہ ترا ارزشی بدن۔ پہ خاطر من اگر کاناڈا آتا من بلوچی گدا ادا گورا کنی کہ پہ تمام نی فامیلی ء انٹرسٹنگ کہ او پر تو ادا گو پاکم بجنگ تے کہ من نہ لوٹی۔ ولی ہر روچ نوں اوردر دے کہ پہ ما بلوچی گد دیم دے۔ ای کہ ادا من وت لوٹین وت را انٹروڈیوس کنی۔ ادا انٹروڈیوس بکنی، ہاں۔ نا، ادا منی جندے، ادا کسی منا فورس نہ کن، ولی من شیشی کہ بلوچی ہستوں، من افتخار کنی۔ پہ آ خاطر من لوٹی ہر سنگل پرسن، من غیر بلوچی گودم کہ گورا کنی، وقتی یک جای رین بہ نام بلوچ وت را انٹروڈیوس کنی، یعنی بہ نمایندگی بلوچ کمیونٹی وقتی من رین، 100% یک چیزی کہ نشان دم من بلوچم شہ دیگران ڈفرنٹون من داری۔ یعنی من وقتی کہ اما پروگرام جای من دعوت بین، حتی لوٹین کہ بعض چیزان ما دارن کہ اصلا قدرہ یا نزانن۔ من بلوچی سنیک جوڑ کرتہ برتہ و من دیستہ کہ کانادایی چینکر دوستش دارن۔ یعنی ما وت بلوچن وتی چیزان کہ زانن چینکر ویلیوبل، آوان ما نگندن۔ گوشن کہ بٹرفلای ہیچ کس، بٹرفلای جند نزان کہ چینکر آئی ونگز قشنگه۔ یعنی پروانہ فارسی ء گوشن، من نزاناں بلوچی ورڈ دارن پرائی یا نہ، ولی نزاناں کہ چینکر جندش نزاناں چینکر بیوٹیفل ء۔ ولی وقتی کہ ڈن مردم پاک گندن، آ گندن کہ چینکر خوبصورت ء۔ پہ خاطر بلوچی کلچر ہم من تا جایی کہ پیش دارتہ ہر کسی کہ دیستہ، یعنی من بلوچی ایمبروئیڈری ءَ وتی ڈیزائن ءِ تہ استفادہ کرتہ۔ من بار دیستہ کہ مردمان ادا یعنی منا گوشتہ، او، تی آؤٹفٹ باز بیوٹیفل ہے۔ بعد من یک روچی گوشت کہ تھینک یو، گوشتی، نو، I am an artist، یعنی یا مردم بہ من گوشتی من آرٹسٹ یو، یعنی چہ ایزی و سطحین ابری نہیں کہ من ترا گوشیں باز بیوٹیفل ہے۔ گوشتی، the combination of colors is amazing۔ گڑا من بعد بیائی توضیح دات کہ ہی بلوچی ایمبروئیڈری انت و ہمے آرٹ و کرافٹ انت، لائک، باز رنگانا زالبولاں وت زاناں، ای نیچرلی گوں مئے اونا اے چون کہ ما زاناں کہ رنگانا چون کنے کہ ہم بلنت و من گندیں کہ ترکش ان وتی اولڈ مووی آنی تہ شہ بلوچی ایمبروئیڈری آن استفادہ کنن، افغان وتی کسٹم ڈریس آنی تہ بلوچی ایمبروئیڈری آن استفادہ کنن و اگر اما ملوٹن کارے بکنن، بہ زوتی ءَ ای امئے کلچر دزتگ ءَ۔ ایرانی وتی آرٹ و کرافٹ ءِ جاہ، امئے بلوچی ایمبروئیڈری، امئے آرٹ و کرافٹ ءَ نشان دے، ما وتی قدر ءَ باید زانن۔ اما انچو مزنیں گنجے دارن شہ کلچر ءَ و ایش کم کم ایشان مردمان دزن، گڑا تو چون پروو کنے کہ ایش تی انت نا؟ دگہ کلچر ءَ نایرا نشان دین بوتی نام ءَ۔ باز جوان، باز شوقیں گپے تو جت کہ بلوچ مانا مطلب صرف پچے گورا کنگ، گدے گورا کنگ، یا کہ ہما چیزے نشان دئیگ نہ، بلکہ بلوچ ءَ را وتر ایک ایتھکس استیں کہ بلوچ ءَ وتی مائنر رول آف لائف کہ زندگی ءَ چون گوازینی، مطلب بازیں چیزاں کہ آئی مہمان نوازی، آئی دروگ نہ بندگ، یا کہ ہما ہر چیز کہ نیگیٹیو پہلو ہیں، یا کہ کار آنی سر نہ کنگ، بلوچانی مطلب ایتھکسانی تہ روایتانی تہ گون بوتگ گون۔ یک گپے، چہ تئی گپا چہ اے چیز و ظاہر بو کہ تئی ہما ردوم کہ بوتہ، چہ تئی مطلب کماش ءِ واجکار ءِ ترو ءَ چہ آ ہم یک ہمے کلچر گوں ریڈیو گوں ہمے چیزاں چہ ریلیٹڈ بوتہ اور تو اے نیمگا اتکے۔ بلے پدا ما ہمے سوال ءَ کمو چو دگہ رنگے ءَ کاراں دیما کہ تو مطلب اے کینیڈا ءَ تو نشتگے، کینیڈا ءَ تو اتکگے، شفٹ بوتے، کینیڈا ءِ تہ بازیں آپشن ہستاں پہ زندگی کنگ ءِ خاطرا۔ مطلب راہ پچ آں ادا، درائیں است، ہر چیز تئی دسترس آں۔ گڑا ایشی چہ باوجود تو پدا انگت ءَ مطلب ہمے کار ءَ را زرت اور ہمیشی سر نشتگے، ایشی تئی مول و مراد یا کہ تئی فوکس ءَ کمو شرتر کمو درشان کمو وانوکانی واسطہ، گوشداروکانی ببخش۔ من کاناڈا کہ من آتا، من اصلاً یہ فیلڈ، من اکاؤنٹنگ وانتا، ولی من گوت فکر کنیں کہ ہمیشہ من باید کاری کنیں کہ وتی قوم ناما بلوچ راج خاطر یک گامی کہ اندازہ می وس توانا بی آئرا۔ با خاطر من اصلاً اکاؤنٹنگ فیلڈ کار نکنی انو۔ As a fashion designer practice کنیں، کار کنیں، لوٹیں بلوچی ایمبروئیڈری ءَ ویسٹرن سٹائل ڈریس آنی تہ در کنیں۔ و من جسٹ لوٹیں، یعنی ہر کسی کہ یک پیس شمی کارا گندی تو گوشی کہ باز شر، باز خوبصورت، من گو افتخار گوشیں کہ بلوچی، گڑا من فکر کنیں کہ کم کم ہر کسی، یعنی ایشرا در مورد بلوچ، بلوچ ناما کش کن، بلوچ، یعنی من فکر کنیں گو ہر کاری کہ بلوچ زالبولان انجام دین، وتی آ کہ چی فیل کنن، لائک، ای ہیپینس نشان دین، رنگانی تا کہ بلوچان کنی کہ ہمے کہ نشان دین کہ چینکر ہوپ ہست پہ لائف بلوچانی زالبولانی تا۔ ولی متاسفانہ کہ ہمے کلچر تا ما انچو کہ یک مردم وتی یک دست را بلوٹی بندی وتی گٹا کن، 6 ماہ را یوز مکن، گڑا گندے کہ آ دست چینکہ ضعیف بی، گڑا یک گونڈین چیزی 1 کیلو یا 1 پاؤنڈ را نتوانی چست کن۔ بلوچ زالبولان کہ اینکر اکتیو نوان، دلیل ایشی کہ ما آوانا اصلا اپرچونیٹی نداتگن، راہان پہ آوان بستگن و آوان فقط لوگئی تا ہمی کہ پہ آوان کوک کنن، غذای جوڑ کنن تو آوان دیما بلن۔ یک خدمتگار، یک میدے کہ باز افسوس جای انت کہ نیم پاپولیشن مشمے انچو فلج انت۔ تو آہتگے ڈنا ءَ، ایشتر نشتے، من کم ہمے سوال ءَ کم دگہ نیمگے براں کہ بلوچستان ءِ تہا تئی یک جہدے اسپیشلی خاص کر کہ ما گندگا ایں زالبولانی سرا، مطلب تئی بلاہیں کردے کہ تو کنگا ئے اور تئی بازیں انٹرسٹ آں، بازیں تئی ہمے شو آف آں کہ کنگا ئے۔ ہما جیڑہ کہ جہان ءِ چماں نیاتکگاں تو آیاں جہد کنگا ئے کہ آیاں دیما بیاراں۔ بلے یک ایز اے دانشور، ایز اے انٹلیکچوئل، ایز اے سرپدیں مردم تو یک جستے من ترا اے کناں کہ بلوچستان ءِ تہا نشتگیں زالبول، اے گپ ایش کہ بلوچستان، من گوشاں کہ یک مردانہ بلوچستان، پاکستان ءِ بلوچستان بہ بی یا کہ ایران ءِ یا افغانستان ءِ، درہائیں جاگہاں بلوچ کہ نشتہ، بلوچ یک مردانہ سماجے ءِ تہا نشتہ۔ اود ءَ زالبول ءِ کرا دگہ آپشن نی، دگہ راہ نی، زیادہ سے زیادہ ڈاکٹرے بوت کرت کن یا کہ ٹیچرے بوت کرت کن۔ آئی کرا دگہ چدو ہچ دگہ چہ راہ پچ نی کہ آ دگہ کارے یا کہ ازمے وتی کیریئرے جوڑ کرت بکن۔ گڑا اے وڑیں قومے ءِ زالبولانی یا کہ اے وڑیں راجے ءِ باندات ءَ، فیوچر ءَ تو چون گندے؟ من فکر کناں اے ظلماں ما تمام، یعنی پسان براتان بہ وتی گوار و جنکانی سرا کنن۔ پریشا کہ وقتی یک جنک چک بہ دنیا کیت، وقتی آئرا بلکہ ہما لوگے تہ گو وتی بچک چک ڈفرنٹ ٹریٹ کنن، یعنی یک راز نہ گندن۔ ای باعث بی کہ گڑا آ جنک چک وترا کم مزن شہ براسا۔ براس ہم آئرا شوت کمتر ازن۔ یعنی من کہ مزن بوتہ، وقتی میتس لوٹہ شما چیز را جست کن، شہ بچک و جنک یک وڑا بوتہ۔ ہیچ وقت ہمارا نگوشتہ تو جنک نباید مثلاً اے کاراں کارے داشتہ بہ، ای ہبر ہیچ وقت نبوتہ۔ ما آوانی اولین چک بوتہ، اولین کسی کہ نظری گپتہ بوتہ منی بوتہ۔ بعد وتی چکان انکریج کنگ، آوان، شاوان کمک لوٹتن بکاران۔ من انچا فکر نکنیں نی بازیں تفاوت فرقی بی بی گو دگہ زالبولان۔ ہر کجا متوانن کارے کہ من کنی شہ من شاید گیتر بتوانن، ولی ہبر ادے کہ من وقتی گونڈ بوتہ بہ ہر کاری تہ منا می پس ٹرین داتہ، لائک اسکولا من شتہ نا نگوشتہ کہ تو بلوچی جنکی وتا ہبر مدے، نا فقط گوشتہ وتی یعنی کارے کہ تو کنے، مثلاً دروگے برگ بلوچی جنکی کار نین، ڈریس اپ کہ کنے، یعنی گدی کہ گورا کنے، باید مادست بی بی، یعنی بلوچ جنک آرنگ وترا حساب ہر چی کہ گیرے کہ نپوشی، ولی منا ہیچ وقت نگوشتہ کہ ہبر مدے۔ من اسکول کشتہ، اگر ٹیچر روچ بوتہ ہم من شتہ اسپیچ داشتہ، می پس گو من پریکٹس کرتہ، حتی دیکر کہ من بوتہ رئیس جمہور پروگرام دیکر نیمگا بوتہ، می پس گو من پریکٹس کرتہ چنت ماہ کہ من شتہ اودا پروگرام داشتہ رئیس جمہور دیما۔ و ایشان، یعنی می پس ہیچ وقت مانع ایشی نبوتہ کہ من کار اجتماعی کنی۔ گیشتر شہ بچکان می سرا کار کرتہ، ہمیشہ می پس گوشتہ بچک وت فزیکلی قوی ترن، یعنی پاور دارن، ولی جنکان تو باید حمایت کنی۔ می فامیلی تا بچک وظیفہ گوارا سپورٹ کن و گوار فیل کن کہ اوکی من براسی داری۔ یعنی اگر من کمک نیاز داشتہ بین، نی براس ہستی، ولی ہیچ وقت نی براس ای حسا نداشتہ کہ نی گوارا نزان۔ ہیچ وقت نی براس ہر لحظہ کہ من بلوٹین حاضریں منا کمک کن۔ انچا کہ نی براس عزیز حاضریں، نی براس خدا بخش حاضریں، نی براس قادر بلوچ حاضریں۔ من پہ شما یک چیز دگر را بوشین کہ من وقت نوکا کاناڈا آت، جی۔ من یعنی چار چک داشتہ، گونڈین تینیجرے نبوتہ، ما آتم نی چکان شہ گونڈینی 10 سال بوتہ، مزنینی 17 سال بوتہ، ما آتہ کاناڈا۔ ولی گو ہر کسی گو افغان کمیونٹی چون نفر کہ من انٹروڈیوس بوتہ وتی پسا من گوشتہ کہ یعنی don't worry, نگران من مبیت، من ادا وتی پروفیسر کہ یونیورسٹی کابل بوتہ، ما آئرا دیستہ، یعنی لوٹاں آوان بگوشین کہ من ادا سیف انجوائے ہستون، تانا نہ اون۔ ڈاکٹرے کہ نیمروزی تا ڈاکٹر بوتہ و گیشتر مزنان بلوچانی نیمروزی تا درست کن۔ آئرا من گوشتہ گوں من ہمسایگے، ما آئرا گواہی معرفی بوتہ، ولی باز ہم نی پس باز نگران من بوتہ۔ نی پس اولین مردے بوتہ کہ بلوچانی کہ وتی جنک ء تانکا دیم داتہ ویسٹرن کنٹری ء۔ من گو یا ای سک مزنیں جنگی بوتہ گو آ کلچر کہ لوٹی جنکان کنٹرول کن گوشتہ۔ ہاں، چاگرد گوں ظاہر ہے، ہاں۔ گڑا من بالاخرہ وقتی گوشتم من ڈیپریس بوتہ تو من جست کو پہ بلوچان، وقتی بہ من فون نمبر و کانٹیکٹ نمبر قادر بلوچی کہ یک نویسندہ بلوچی استی، من آئی نمبر گپت، من گوئی کہ معرفی بوت، بعد من آوان معرفی کو گوشت پسا گوشتم بابا من ادا گو قادر بلوچ کہ نویسندہ استی، ادیبی ہستی، من گوئی معرفی بوتہ۔ گڑا نی پس بہ من مسیج داتی گوشتی بابا من انو شفا وست۔ بلوچ پس فرق نہ کن کہ جنکی چینکہ مزن ہے۔ او طبیعی کہ می پس نامزن کرتہ، زانتی کہ من چینکہ قوی ہستم۔ ایشرا زانتی کہ من توانی وتی زندگی ء ادا مینج کنی، ولی باز ہم نگران ایشی ات، باز ہم بخاطر دگہ کسی سر ٹرسٹ نہ کرت۔ و وقتی کہ من گوشت قادر بلوچ و آئی فامیلی انو ادا ہستن، گوں ما کانٹیکٹ دارن، گوشتی ما انون راحت وتی سرا کلیں وسپین شپا۔ و اے کہ بلوچ وتی جنکانہ یا وتی زالبولانہ اصل کلچر ءِ تہ پچے آوان لمیٹڈ ساتتگن، ایش ای نہ کہ بلوچی کلچر نگوشتہ کہ جنک کم میشه بچک، صرف بخاطر کہ آ قدیما فزیکلی، یعنی فزیکلی پاور مهم بوتہ۔ و جنین زاگان ما زانیں کہ فزیکلی پاوری ضعیفترے۔ پہ آ خاطر بلوچستان، یعنی من نیمروز کہ دیستہ، بلوچ مرد وتی چما ساتتہ، بلوچ مرد ریسپیکٹ زانتہ۔ من نیمروز اشتہ، من گونڈین جنکی بوتہ، 7، 8 سال، 9 سال من بوتہ، من دیست کہ چینکہ ڈفرنس ہستی بلوچستان ءِ تہ و غیر بلوچی منطقہ انت افغانستان ءِ تہ۔ ما افغانستان ءَ دیست کہ لوگانی دوران مزن برز برزیں دیوار ہستن و مزنیں دری ہستی، ایش کہ یعنی زالبول لوگے تہا ہستن، در بستیں۔ جن نامہ۔ ولی نیمروز ءَ چون بوتہ، نیمروز ءَ دیئے تک ما شتگن، لوگان چو کاناڈا، چو USA لوگ بوتہ، ولی دوری دیوارے نہ بوتہ۔ لوگ بوتہ دوری انچہ کہ ادا فنس جنن کہ جست حیوانی مر رو داخلہ۔ اودا شور و جکہ یک چیزے جوڑ کرتگن کہ کمی پناہ بی کہ وتی پرائیویسی ءَ داشتہ بن، پریشا کہ نیمروز گرمیں، مردم ڈنا وستن شپاں۔ ولی مردین زاگان بوتگن کہ وترا ساتتگن۔ مردین زاگ بوتگن کہ حرمت ءَ وتی گوارہ ءَ، وتی ہمسایگ ءَ، وتی ایشان، اے بلوچ بوتن نہ۔ وقتی مردین زاگ یک کاتا لوگے تہ گو کس کار داشتہ، ڈن باز دور اوشتاتہ توار کرتہ کہ یکی برو ڈن آئرا جواب دہ۔ ہچ کس نیاتہ دگری لائف ءَ تہ وتی سرا کن۔ ولی ما انو گندن بلوچ انت چینکر بلوچ بوگ شوشش شتہ۔ ما انو گندن بلوچان کہ فیس بک ءِ تہ لوٹن، اگر جنک یکے فیس بک ءِ تہ لوٹن آئی دی، آئی عکسان سرچ کنہ کہ اگہ بتوانہ پیدا کن۔ بابا تو لوٹے جنک عکس گندے، میلیون جنک غربیانی عکس فیس بک ءِ توکا استی، توانے سرچ کنے، گوگل کنے، سرچ کنے۔ ولی ای ایشان نشان بدن کہ آ دگہ بلوچ نہ وان۔ گوشتم بلوچی صرف بہ گدے گورا کنگا نہ، بلوچی صرف بلوچ وترا وت کن، یا آ کہ یعنی بلوچستان نیمروز کہ من شتا، من دیستہ اودا گورنمنٹ سیفٹی پہ مردمان نیاورتہ، اودا اصلاً پولیس نبوتہ، اودا اصلاً گورنمنٹ نبوتہ۔ یعنی گورنمنٹ صرف یک گونڈوکیں شہر تا بوتہ۔ ولی آ مردم، آ بلوچی کلچر بوتہ کہ پیسفلی مردم اودا زندگی کرتگن۔ بالکل راست، ہاں۔ ہر کس وت وتی لمٹ ءَ زانتہ۔ ولی مروچی ای چیزاں نواں۔ مروچی باز، باز مردم متاثر بیت، مردم گندی چینکر، یعنی آ اصل بلوچ بوگ شہ ہوشا شتہ۔ ملان لوٹن اسلامی راہ بہ حساب بلوچ زالبولان کاور کنن۔ ہاں، ولی من دیستہ بلوچستان، من نیمروز دیستہ بلوچ جنین زاگ تابستان ڈنا وپتہ، لوار ڈنا وپتہ۔ و اگر تو اسلامی بارا بگوشے، آئرا باید بیا نونین رازا کہ کولر باید ایئر کنڈیشن بیت و لوگانی تا بین تو در بستہ بین، پریشک مردین زاگ، یعنی ببخشی، واجہ، یعنی مردین زاگ کہ حیوان نہیں۔ انچہ کہ زالبولان باید وترا کنٹرول کنن، باید مردین زاگان وترا کنٹرول کنن۔ تو کہ ہر لحظہ اگر بلوچ زالبول را بہ یوروپا تا گندے کہ مثلاً ویڈیویے کہ انٹرویوی داری یا کاری کہ یا ایکٹیویٹی کہ اودا پاک آئی فامیلی او من تی سیادا دیست و فلانی درست کنے، آئرا من بہ ویڈیو تا دیستم۔ اوکی، کہ دیست چی بوتا، چی کرتا؟ تو پچے بلوچ مردین زاگان تو نگندے کہ بہ بلوچستان تا چی کنن؟ اگر تو غیرت دارے ایران شہری تا تی گواران ریپ کرتن۔ نو، اگہ تا غیرت دارے، اخہ بلوچ ای ہبر نی کہ تانا منی جندے گوار شہ منی جندے اونا بی۔ من کاناڈا تا گریتہ پہ بلوچ زالبولان بہ ایران شہری تا۔ بلوچ ننگ، بلوچ ننگ، یعنی غیر بلوچ، اگہ بلوچ ہمسایگے بی، آئی ننگ بلوچ ننگے۔ انچو کہ من اشکتہ شوتی بس۔ بالکل راست۔ گڑا تو تی جندے گوارے، تو چون مردین زاگے وے؟ تا پچے وتی، تا تی زند گڑا چیے درد آ وقت ہی انچا نشتگے؟ و گڑا تا نندے، اگہ یوروپ ء یک جنین زاگے لوٹی، آ چوکے کہ بہ یوروپ ء مزن بوتہ، لوٹی کاری کن پہ بلوچ ناما، تو لوٹے آئرا کنٹرول کنے؟ اے چوکے کہ یوروپ ء مزن بی، ترا گوشی شٹ اپ، وتی دپا بند۔ تا دگہ کاری نکن، تو ظلم پہ بلوچ راجا کنے۔ امی کار کہ یتوانی کنت، امی شرم نیلے کہ کنت۔ تئی گوشگ ء مطلب ایش کہ بجائے آئی ء انکریج کنگ ء چہ ڈسکریج کنگ ء، راہ ء دیما بلاک کنگ ء؟ ڈسکریج کنن کہ چی؟ انو مثلا آ چوکے نظر و ای ہبر اصلا ایشرا نزان۔ اصلاً نزان کہ چینکہ ای مردم مجگ دارن، ولی آئرا نلوٹن استفادہ کنن، نہ لوٹن نوک نوک امی رنگ آکبند باکس تا وتی مجگا برن گورے تا گوات۔ و الا ہر کسی مجگی داری۔ تو نزانے ای چوکے کہ یورپ و کانادا مزن بوتہ، امین کہ وتی کلچر، امین کہ فکر کن وتی کلچر بارا، امین کہ بلوچ نامے بارا فکر کن، تا ایشرا باید خدا را شکر کنه۔ آخیر جست کناں، باز جوان، شریں تو سرپدی دار شوقیں گپاں۔ ہمے گپ کہ تو ڈن ء یورپ ء جنگ ء ات کہ ادا گوشگ ء ات، من صرف ہمے آخری سوال ء وتی جست ء ہمد ء ایڈ کناں ادا کہ ہما بلوچ زالبول کہ ڈن ء نشتگاں، کینیڈا ء نشتگاں، امریکہ ء نشتگاں، یو کے ء نشتگاں، گڑا آیانی انگتاں چوشیں کردے نیست انت، نہ گندگ ء اوں، من نہ گندگ ء اوں کہ ادا چوشیں کردے آ بلوچ زالبولانی بہ بیت انت۔ گڑا ایشی وجہ چی انت تئی خیال ء؟ ایشی وجہ فرست اولی کہ ایش کہ ہمے مردیناں کہ کاناڈا، یورپ ء ڈن ء نشتگاں، اول ایشان باید آ کہ ملک ء تا نشتگاں، آوان ء یعنی فہمینن کہ تو اصلاً بیا حدی نوے کہ بلوٹے نی لائف ء کنٹرول کنے نا۔ مثلاً من وتی ایکٹیویٹی ء نداریم، ما ہیچ کس ء جست نہ کنی کہ تو چی، من نا اجازہ دے من ای کارا کنی یا نہ۔ پریشا کہ من وت ء زانیں، اما باید زاناں وتی زالبول ء، وتی جنک ء، وتی گواراں باید زاناں کہ ایشی پرسنالٹی چون ء، آئرا ٹرسٹ کناں۔ یعنی زالبولاں فقط باید یعنی اعتماد ء داشتہ بین کہ منی فامیلی منا سپورٹ کن۔ وقتی فامیلی سپورٹ کن، ہیچ کہ ہیچ ہبرے نگوشی، نہ توانی۔ نی پس نا سپورٹ کرتہ ہیچ کس۔ اول پہ من مہم نے کئی چی گوشی۔ نی پس راضی بوتہ، that's all. ولی دوم ای زالبولان بہ یورپ، بہ کانادا، بہ ہر جا کہ ہستن، یہ ہر کجام ایجوکیٹڈ ہستن، ہر کجام صد کار بلدن، ولی کاری نکنن، پریشا کہ آ مردم دپش کہ ویلے و ای سپورٹ شہ وتی فامیلی نیمگا حس نکنن۔ پروٹسٹ آنی تا من گندن ہیچ زالبولے نے۔ تو چون لوٹے بلوچستان آزاد کنے وقتی گندے ہیچ اصلاً جنین زاگے نے؟ نیم گیشتر پاپولیشن جنین زاگے۔ کلچر ء مات وتی چکا یات دن۔ راست ہم۔ اور گوشتر، تو انو اگاں بچارے تئی درہیں کلچر ہستیں، جنی آدم ء کریں، زالبول ء کریں، مردین ء ہچ کلچر ء دود و ربیدگ ء جند گون نہیں انو۔ نو مردین وترا آزاد کرتہ شہ دود و ربیدگ ء۔ پریش آ کارا کہ مردین باید کن آوان نہ کنن، نہ؟ وترا آزاد کرتگن۔ ولی زورش بہ زالبول ء رسید۔ تو اصلاً شور ما ور کہ نی نام ء گرن۔ بابا، تی نام تی جندے سرا گپتگ بی۔ من ہیچ کارے نہ کناں۔ من ہیچ بلوچ زالبول ء نہ دیستہ وتی پادا شہ وتی کلچر و شہ وتی دود و ربیدگ ء ڈن نہ بی۔ ہمے من وتی گواران پراؤڈ اوں۔ ولی ابری کہ کارے نہ کنن، پریشا کہ فامیلی تا سپورٹ نہ بین۔ پریشا کہ آ لین دپ کہ بیک ہوم ء پاچن۔ واجہ رستم میر لاشاری کانادا تورنٹو ء پروگرامے داشتہ۔ بلوچ کمیونٹی نہ آنکہ زر داری، نہ آنکہ توانی سپورٹ مالی کن وتی یک سنگر را، گڑا ایشاں مجبور بوتہ کہ گوں پرژن ہم وتی پروگرام ء داشتہ بی۔ تو ایشاں نہ گندے کہ بابا ای واجہ میر رستم توانی وتی پرسنل لائف ء شہ دگہ نیمگی بگردینی نا، انچہ کہ من توانی از اکاؤنٹنٹ کار کنی ولی نہ کنی، لوٹین کاری پہ بلوچ ء کنی۔ واجہ رستم داری بلوچی میوزیک دنیا تا نشان دن۔ آ یک کسی انسٹرومنٹس جنت، آئی کنک نشتہ انٹرویو کن، آئرا گوشن، او تو زانے کہ تا بلوچستان ء تی مثلاً مردمی کہ ترا لوٹن، آوان باز سنسیٹیو ان، ای چیزان دوست ندارن۔ اگر رستم یک پرژن را بگوشی کہ تو وتی ڈریس اپ ء بمنی میلاب کن، ہرچی من گوشی ہمائرا بگوش، آ پرژن چی مجبوریت داری؟ اگہ بلوچ زالبولے لوٹی کارے کنت، ہم صد ابرے۔ اگہ غیر بلوچ را ما کارم، ما فیشن شو داشتگن بہ ونکووری تا، اما غیر بلوچ جنکان آورتگن، بلوچی گدان گورے داتگن، بجائے کہ بگوشن خدا شمارا خیر دن شکارا، 9 ساعت، 10 ساعت ڈن کار کنت، پدا کئیت، تا نیم من انچیں وقت بوتہ پہ بلوچی کلچر خاطر تا ساعت 1 و 2 شپا بعد شیشک شکارا اتا من نشتہ کار کرتہ۔ ما ادا پہ وتی لنکینان ہم ما باید کار کنن کہ پول درارن، نہ؟ بلوچی کارا اما ہر کاری کنن، اما ای پہ ما کاستی۔ اما شیشی و چیزی میک نہ کنن، نہ؟ ہیچ کہ بہ ما پے نہ کن کہ پہ بلوچی کلچر کاری کنے۔ مردمان زاری کن تو بیا گدا گورا کن گوش، او ایشانی سر پچی لوچی تا بلوچی دود و ربیدگ، او بلوچی دود و ربیدگ تا گوشن بلوچ اما یک ایڈیمی دارن بہ نیمروز گوشن، خدا تی سرا ہیچ کس دیما لوچ مکن۔ او پہ مردین زاگان اما ہمیشرا گوشتگ، خدا تی سرا لوچ مکن، تو براس تا مندیل دارے، گوج تی مندیل۔ راست۔ کلچر آ 5000 سال دیمتر کلچر آ چیزی کہ آؤٹ فٹ بوتا، آ نون کہ نبی کہ بی۔ منوار بانک کہ تو مارا باز سرپدی دات اور وہد مرچی میں دیوان آتے۔ شرفمنداں، یک دگہ گپے من کناں کہ بانک عائشہ ناروی بازیں کار آئی ایشانی سرا کہ بلوچ کمیونٹی برٹش کولمبیا نیمگا چی بوتگاں۔ گڑا اودے نیشنل اسمبلی باسکاں و سرکاری ادارہاں ہوں آہتا اے دیوانانی تہ بہر زرتا اور دیوان ساڑاتا اور بلوچی دود و ربیدگی اے پجارانا دیما برتگ و آ باز ساڑا بوت۔ من شر کسانیں ویڈیو کلپے پیش داراں کہ نیشنل اسمبلی ممبرے کہ آ ہمدے دیوان تہا ایں۔ Delightful afternoon with members of the Baloch community and would like to share a few things that I learned. Balochistan, one of the many istans of Asia, occupied as a country a strategically important location straddling the Middle East and Central Asia. Through time and often through a painful history, Balochistan has been divided and now forms part of three different countries, Pakistan, Iran, and it is a harsh region of mountains and deserts. But the resilient Baloch people have strong bonds through their culture, language, and land, and they have survived as a distinct community to this day. The Baloch, as indigenous people, are semi-nomadic and pastoral. Their existence is based on collective and mutual interests. They have their own unique identity, like any other national group, in terms of language, art, music, morals, and customs. And although the Baloch have a history of a nomadic way of life, with time they are also adapting to the modern world, as the Baloch people have immigrated to many parts of the globe. 50 families have settled in the Lower Mainland, and the Baloch music plays an important role in Baloch culture, from wedding ceremonies to storytelling. Balochi folk songs and dance have helped to successfully preserve their rich history. Honorable Speaker, the colorful and distinct embroidery patterns serve as ethnic markers, which different Baloch from Pashtuns, Punjabis, and Sindhis. Baloch men consider their women as full partners, and the Baloch women have always played a major role in their community. This is a delightful group of people, Honorable Speaker, and part of our multicultural tapestry, and one that we can be proud of. شرفمنداں، دیوان وہد پاس ہم تا آسر بوگا۔ مروچی ما منت گراں بانک عائشہ ناروی کہ آئی مارا سرپدی دات کہ بلوچ تہا جنین آدم ءِ کہ چنچو کرد، چنچو یک راجی زندگ بوگ ءِ ہاترا، یک راجی دیما رہگ ءِ ہاترا، یک راجی ہر جہان تہا وتی ہستی نشان دئیگ ءِ ہاترا ہما کرد کہ زالبولانی ہستیں، کہ جنین آدمانی ہستیں، آ مردینانی بھی ہستیں۔ ہما کارا، ہما ڈگری ءَ کہ مردین گیت کرت کن، آرا زالبول گیت کرت کن۔ ہما کریئیشن ءَ، ہما تخلیق ءَ کہ مردین کنگا ایں، ہما اسٹیج ءَ کہ مردین اشتی، ہما اسٹیج ءَ جنین اوں اشتات کرت کن اور کنگا ایں، بلے شرط ایشیں، کنڈیشن ایشیں کہ بلوچ باید اے مارشت ءَ وتی ذہن ءِ تہ ایر بکن کہ آئی زالبول، آئی گسیں مردم یا کہ جنی آدم آہوں زندگی ءِ تہا وتی کیریئرے پہ راج ءِ ہاترا، پہ زندمان ءِ ہاترا، پہ آؤکیں اوبادگانی ہاترا وتی یک کارے کردے پیش داشت کرت کنت ایں۔ دیوان ءِ وہد پاس ہمدا آسر بوگا ایں۔ عمران بلوچ پروڈیوسر ءَ گوں اوار منا رضا بدئیت۔ اللہ ءِ باہوٹ ءَ۔